واجہ عمران فاخر ءَ توار کناں کہ آ بئیت وتی ہیالاں درانگاز بہ کنت۔ ما درستاں پیش عباس علی زیمی اکیڈمی، سنگت قیوم فنا و اے دگہ سنگتانی منت گراں کہ مارا اے شرف ءَ بخشت کہ ما مرچی قیوم ءِ کتاب ءِ سرا دو گپ بکنیں۔ و ما قیوم جان ءَ مراد باتی ہم دیاں کہ آئی ءِ اے کتاب، آئی ءِ منی اگر کساس ہمو گیش برز 30 سال ءِ جہد دی کہ مروچی مئے دیم ءَ۔ و قیوم جان ءِ کتاب ءِ وانگ ءَ رند من محسوس کو کہ قیوم جان سک باز مراد بات دیگ لوٹی کہ آئی ءَ نہ فقط وتی زند ءِ ذات ءَ بلکہ بلوچی لبزانک ءِ واستہ یک بلاہیں جہدے، بلاہیں کارے کہ دیما آورتگ۔ قیوم جان ءِ کتاب باتیل ءِ مرگ ءِ وانگ ءَ من مارت کہ قیوم جیڑگ پرمائیت۔ قیوم وتی نبشتہ کنگ ءِ رنگ ءَ یا اسٹائل ءِ سبب ءَ جیڑگ پرمائیت۔ و وتی بنگپ و موضوعاتانی سبب ءَ جیڑگ پرمائیت۔ باید انت کہ ہر چیزے مارا جیڑگ پرمائیت، گڑا ما بجیڑیں۔ من دگہ یک ہم اہمیں ہبرے مارت کہ قیوم ءِ آزمانک ءَ چہ دیر تچگ، بزاں آزمانک ءَ چہ دیر تچگ انت۔ قیوم فنا آزمانک ءِ دنیا ءِ نوکیں نامے نہ انت، بلے آئی ءَ وت ءَ نوک کتگ۔ ہمے ہاترا ما آئی ءِ آزمانکانی تہا مارا علامت، تجرید، فینٹسی گندگ ءَ کئیت۔ انچوش کہ آئی ءِ آزمانک ہور ءِ سے ترمپ، رستگیں اشکند، بلوریں ماہ، راستیانی جیڑہ، سہمی رنگ، کسہانی جنگل، اسپیتیں گلاب ءِ پل، علامتی و تجریدی آزمانکانی درور انت۔ بلے آئی ءِ گورا بیانیہ آزمانک ہم وانگ ءَ رسیت، انچوش کہ زنداپ، کاگد ءِ بالی گراب، اشکند ءِ کارست و دگہ لہتیں۔ قیوم ءِ زبان سک ہلکاپیں زبانے۔ آئی ءِ زبان ءَ چہ جاشک و چابہار ءَ بگر داں مکران و لیاری ءِ مردم لذت برت کن انت۔ قیوم دپار ءِ جاگہ ءَ لنکہ و باکس ءِ جاگہ ءَ کبریت ءِ لبز ءَ کارمرز کنت۔ اے دو لبز پہ درور شمئے دیم ءَ آورتگ انت، چوشیں بازیں لبز و گالواراں شما کتاب ءِ وانگ ءَ دچار کپیت۔ دگہ یک گپے، مئے چاگرد ءَ برے من وتی گوشاں گوش داشتگ و برے برے مردمانی دپا کہ قیوم چی نبشتہ کنت، ما بے سرپد نہ بئیں۔ اے انچیں جستے کہ ایشی ءِ پسو دئیگ مرچی المی انت۔ بچار، ما سرپد باں کہ اگاں مئے نز ءَ قیوم مشکل انت کہ آسان انت، چہ اے ہبرا ما وتی علمی نزوری و محکمی ءَ پدر کنیں۔ اگاں ما آزمانکاری ءَ آرٹ سرپد بئیں، گڑا مئے جست بے معنی انت۔ پرچہ کہ امروز ءِ چست و ایرانی درگت ءَ گپ جنگ ءَ کسے نہ گوشیت کہ قیوم چے گوشیت، ما آئی ءِ ہبراں ہچ سرپد نہ بئیں۔ مثال کہ اگاں قیوم ہشوک ءِ ہوٹل ءَ سنگتاں گوں نشتگ گوشیت کہ من سک پریشان آں، من ءَ چک نہ بی، گڑا اے گپ ءَ انچوش کنت، بلے اے گپ ءَ انچوش کنت کہ ما شما سرپد بئیں کہ اگاں ہوٹلے ءَ نشتہ سنگتے ءَ گوں گپ کنگ ءَ کہ من سک پریشان آں، من ءَ چک نہ بی، چے مشکل ہستیں، بلے ہمے ہبرا بجیڑی و بنگپے بکن، گڑا آئی ءَ صورت ءَ آزمانک ءِ سیمی رنگ دیما کئیت۔ آ سیمی رنگ یک علامتی آزمانکے، آئی ءِ مشکل پلاٹ ہمیشی سر ءَ۔ بلے ایشی یعنی آرٹسٹک کارے، آئی ءَ گڑا ہما رنگ ءَ کاری دیما۔ ہوٹل ءَ نندگ گپ جنگ و دگہ پچیں دیوان ءَ گپ جنگ ءَ، دگہ لکھگ ءَ، نبشتہ کنگ ءَ زبان کمو فرق کننت۔ قیوم وتی آزمانکانی تہا سرریلزم ءِ تکنیک کارمرز کتگ۔ ہمک آزمانک ءِ آزمانکارے نہ کنت۔ قیوم ءِ جیڑگ و آئی ءِ درشان کنگ ءِ رنگ گستا انت، بلے سک جوان و آرٹسٹک انت۔ قیوم فنا ءِ نبشتہ کنگ ءَ گستائیں رنگ ءَ بنگپ کہ نفسیاتی جیڑہ و چاگردی راجی جیڑہ و زندمان ءِ بے ہچی ءَ درانگاز کننت۔ آئی ءِ کمے مشکل کناں قیوم ءِ آزمانکاں۔ آئی ءِ بنگپ انچیں نہ، یکے و آئی ءِ اسٹائل تجریدی ایں، علامتی ایں، اور دگہ یہ بنگپ نفسیاتی ایں، گڑا کم ایدا مشکل کئیت پہ وانگ ءَ و سرپد بیگ ءَ۔ بلے اگاں کسے آزمانکی، بلے کسے زندگی ءَ آزمانکی دروشم ءَ چارگ لوٹی، گڑا قیوم فنا ءَ بوانی۔ ما اے ہبر ءَ گوں وتی گپ ءَ ہلاس کناں کہ اگاں شمئے نزا انتظار حسین، انور سجاد و مظہر اسلام، کافکا و بورخیس مزنیں نام و جوانیں آزمانکاراں، گڑا قیوم فنا شما الم بوانے و آئی ءَ پد آزمانکار قیوم فنا ہم شمارا دوست بیت۔ منتوار۔ History maker Balochi.